تئی پہر شان۔ مولانا واجہ ہدایت الرحمان، مولانا واجہ ہدایت الرحمان۔ مولانا واجہ ہدایت الرحمان، مولانا واجہ ہدایت الرحمان۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بے شک تو بکش، ظلم بکن، آس بجن، من دار سرا حقا گوشاں چپ نہ باں، من دار سرا حقا گوشاں چپ نہ باں۔ اے پنڈال ءِ تہ ءَ نندوکیں منی سنگت، نوجوانیں سنگت، منی بزرگاں، منی براساں، واجہ مولانا ہدایت الرحمن صاحب، اور مرچی منا خاص کر باز خوشی بوگا ایں کہ ما اے پنڈال ءِ تہا وتی کوہنیں سنگت، وتی جہد ءِ کاروان ءِ سنگت، وتی سیاسی استاد واجہ حسین واڈیلہ ءَ گندگا اوں۔ منی حوصلہ سک باز بلند بوگا ایں کہ مرچی اے پڑ ءِ تہا مئے ہوت صاحب ءَ یا ایدگہ سنگتاں، مئے یوسف فریادی ءَ، پیپلز پارٹی ءِ ستار بلوچ ءَ، یقیناً مئے سنگتاں اور باقی شمارا گندگا اوں کہ منی حوصلہ انچو بلند بوگا ایں کہ مرچی 70 سال ءَ چہ رند ما ہمے محسوس کنگا اوں شہ گوادر ءِ زرا یک تحریکے شروع بوتا، آ بلوچستان، بلوچ مخلوق ءِ حقانی خاطرا کہ مرچی شما ادا لکھتا گوادر اور بلوچستان کو حق دو، مرچی اے ثابت کرتا کہ اے تحریک ختم بوکیں تحریکے نے، ایش زرا شروع بوتا۔ اے تحریک ماں پنجاب و پشاور ءَ رو ختم بی، ہما روچا ختم بی کہ بلوچستان ءِ مخلوق ءِ حقوقانی خاطرا، بلوچستان ءِ حقوقاں گی، بلوچستان ءِ مخلوق ءَ را یک وش زندے داں۔ منی براس واجہاں، انچو کہ مولانا صاحب گپا ات کہ ما اے ملک ءَ، اے ملک ءِ باسیاں، ما اے ملک ءِ سوگند وارتا کہ ما ادا پاکستانیاں۔ مرچی کہ دھرنا ادا نشتا، ما و حیراناں کہ مئے مطالبات چی آں۔ ما ہر ٹیم اگر یک ملکے تا دزی بی، کسے گس پروشگ بی، ما پولیس ءَ را گوشاں پلانا مردم مئے دز ایشرا گرفتار کن بیا، پولیس ءِ فرض ءَ را گرفتار کن بیا۔ مرچی منی واجہ، ما ترا نشاندہی کنگایاں کہ زرے تا غیر مردم آتا مئے ماہیاں دزگایاں، ما ترا ایشی نشاندہی کنگایاں۔ اے نشاندہی ءَ تو مارا غدار گوشگائے، تو مارا مختلفیں لقب دیگائے، تو ادا وتی فورس آرگ جمع کنگائے۔ ما ادا گوشگایاں کہ مئے مخلوق ءَ را تو روزگار نہ دیئے، ادا یک بارڈرے ذریعہ، مئے ذریعہ معاش بارڈر بوتا، ما تئی روزگار ءَ نہ لوٹاں، ما شی بارڈر ءِ تھرو یک روزگارے کناں، تو گشے واجہ شما غدارے۔ ما وتی ماسانی، وتی غیرت و ننگ و ناموس ءِ حفاظت ءِ گپا جناں، تو مارا گشے تو غدارے ئے۔ منی واجہ، ما کہ وتی سال و وسال ءِ گپا جناں، تو گشے تو غدارے ئے، تو گشے تو دہشت گردے ئے۔ مرچی تو منی ماس و گوارانی بے عزتی ءَ کنگا ئے، مرچی تو منی سال و وسائل ءَ برگا ئے، مرچی تو منی روزگار ءَ برگا ئے، مرچی تو منی لاپ ءِ سرا ہما منی ذریعہ معاش ءَ تو آرا برگا ئے، تو آئی منی معاشی قتل عام ءَ کنگا ئے۔ آیا مرچی غدار کئے؟ مرچی گوادر ءِ بلوچستان ءِ عوام غدار ئے یا غدار تو ئے؟ مرچی بلوچستان ءِ عوام دہشت گرد ئے یا دہشت گرد تو ئے؟ مرچی ما وتی حقوقانی کہ گپا جناں، منی خیال ءَ جائزیں حقوقاں۔ ریاست یک ماس و پسی ہمانی ءَ داری۔ ماس و پس ءِ فرض ہمیش انت کہ آ وتی زہگانی ہر حقوق ءَ پورا بکاں، بلے مرچی ریاست، ما وتی زہگ ادا نشتہ بوتگاں، ما وتی حقانی خاطرا، ما وتی لوٹ ءِ خاطرا، ما وتی عزت و غیرت ءِ بچارنگ ءِ خاطرا اے لوٹ ءَ شتو کنگایاں۔ تو مارا گوشے، اے انڈیا ءِ ایجنٹاں، اے غداراں، اے دہشت گرداں، اے غداری، اے دہشت گردی مارا قبول ہے کہ ما وتی حقاں لوٹاں۔ منی براساں، ما مطالبہ کرتا لاپتہ افرادانی، آئینی قصور چے بوتگاں؟ آئینی قصور ہمے بوتگاں کہ آیا وتی حقوق لوٹتگاں۔ ما مطالبہ کرتا زر ءِ، گوادر ءِ ماہیگیرانی، منی واجہ، ما مطالبہ کرتا بجلی ءِ، ما مطالبہ کرتا روزگار ءِ، ما مطالبہ کرتا وتی ایدگہ حقوقانی۔ بلے مارا افسوس ءَ گوں اے گپ گوشگ بی کہ تو وتی طاقت ءَ را 70 سال ازمائینگا ئے۔ تو 70 سال طاقت ءَ را ازمائینتا۔ تو 70 سال منی جوانی براسانا گریائینتا۔ تو 70 سال منی گوارانا جنوزام کرتا۔ تو 70 سال منی ماسانا بے بچ کرتا۔ مرچی آ 70 سال حساب وقت آتا سر بوتا کہ من تو مرچی حساب کتابا مننداں۔ تو منی دریا برتا، تو منی ریکوڈک برتا، تو منی سوئی برتا، تو منی ساحل و وسائل برتگا، تو منا چے داتا؟ من درینانی یکا گوادر عوام، بلوچستان عوام، اے مظلوم عوام یک یکا نندی وتی حقانی جستا شمارا کاں۔ آ روچا شمئے گریبان بی، بلوچستان عوام ءِ دست بی۔ انچو مولانا ءَ گوشت، مئے روایت، مئے کلچر الگاں، پنجاب ءِ کلچر الگیں، فرنٹیئر ءِ کلچر الگیں، سندھ ءِ کلچر الگیں۔ تو کمبئی ءِ سرا لکھ کپے، تو اے ملک ءِ وترا دعوادار گوشے، ملک ءِ باسی گوشے، تو ادا مئے مخلوق ءَ را ٹارچر کنے۔ تو چیک پوسٹے جتا، شہ ملتان و پشاور ءَ کائے، مئے مخلوق ءَ را ٹارچر کنے۔ تو اگر اے دگہ ہر چیز کرتا، تو مئے مخلوق ءَ را ٹارچر کنے۔ منی واجہ، بس بکن، بس بکن کہ اے تحریک شہ گوادر ءَ شروع نہ بوتا۔ اے تحریک مرچی شہ گوادر ءِ ہر ماس، ہر براس، ہر گوارا شروع کرتا۔ مرچی پسنی ءِ، مرچی جیونی ءِ، مرچی اورماڑہ ءِ، مرچی تربت ءِ، پنجگور ءِ، ہر ماس و گوارا ایشرا شروع کرتا۔ تو چکا ادا مردم ءَ را خاموش کنے؟ تو چکا مردم ءَ را دبائینے؟ مرچی خیال کن، تو ادا اگر طاقت استعمال ءَ رکو، تو وتی طاقت ءَ را آزمائینت، اے تحریک پاکستان ءِ گلی گلی ءَ رو، پاکستان ءِ کنڈ کنڈ ءَ رو، گڑا اے تحریک ءَ تو داشت کرت نہ کنے۔ منی واجہ، من یک روچے مولانا ءِ تقریر ءَ ادا گوش دارگ ءَ اتوں کہ مولانا ہمے گوشگایا کہ اگر مئے حقوق دائگ نہ بوتاں، من جماعت اسلامی ءَ یلہ دئیں، من کوہ ءَ رئیں۔ مولانا صاحب، من ترا گوشگ لوٹی، مرچی من کوہ ءَ نہ ریاں، من ہتھیار چست نہ کناں۔ مرچی ما اے جنگ ءَ بلوچستان ءِ ہر گلی ءَ، ہر کوچگ ءَ، ہر گس ءَ، ہر میدان ءَ بغیر ہتھیار ءَ اے جنگ ءَ براں، گمیشی مقابلہ کناں۔ ما وتی بہادری ءَ را پیش داراں، آ گوں وتی ہتھیار ءَ بے۔ بلوچستان ءِ بازیں قبرستان آباد کرتگاں، مئے نوجوان شہید کرتگاں، مئے نوجواناں گار و بیگواہ کرتگاں۔ مرچی 8 و 10 سالیں یک چکاسی تو 50 سال ساری کو، مرچی 8 و 10 سالیں چکاسا کنگا ئے۔ آئی تہا مخلوق ءِ نفرت شہ تو زیادہ بوتگاں، شہ تو کم نہ بوتگاں۔ مرچی ہم من گوشی کہ بلوچستان ءَ را وتی چکاسگاہ جوڑ مکاں۔ بلوچ مخلوق یک شر غیرت مندیں بہادریں قومے، بلوچ مخلوق ءِ حقوق ءَ تسلیم بکاں۔ بلوچستان ءِ عوام ءِ حقوق ءَ تسلیم بکاں۔ مئے سائل و وسائل ءِ حفاظت ءَ ما وت کناں۔ منی واجہاں، کہ مولانا صاحب ءَ مردمانی ذکر کو، اے وا شانگو آتگاں مئے ملکا، اے مئے چوکیداری ءِ خاطر آتگاں۔ ایشانی کار صرف اور صرف چوکیداری اے۔ اے بارڈر ءِ چوکیداری ءَ بکاں یا اے دگہ جاگہانی چوکیداری ءَ بکاں۔ مرچی من افسوس ءَ گوں گوشگ بی کہ اے چوکیدار ءَ را ہمیکا اختیارات داتا، آ منی ماسا ہم جاں، منی براسا ہم جاں، منی گوارا ہم جاں، منی گسے تا سامانا دزی کاں۔ شراب تئی عجیبیں چوکیدارے، ایشی آرتا ادا نندارینتا کہ مرچی چوکیدار وترا چوکیدار نہ سمجھی، اے وترا منی گسے مالک سمجھگائے، اے شرم ءِ گپے۔ مرچی ہم ما گوشی کہ وقت استے، مرچی حسین وانلئی وڑیں سنگتے کہ 50 سال جد و جہد کنگائیں، اے دگہ سنگت کہ 50 سال اے جد و جہد ءِ تہ ءَ کاروان ءِ تہ ءَ اتگاں، اے وتی موومنٹ ءَ دیما برگایاں۔ منی خیالا تو تاریخ ءَ پچ کن بچار کہ اے وڑیں اے عمر ءِ تہ ءَ مردم کہ آتا سر بوتگاں، مولانا اے عمر ءِ تہ ءَ آتا سر بوتا، دگہ بازیں سنگت منی نظر آیگا اے عمر ءِ تہ ءَ سر بوتا، گڑا اے بزان کہ ایشاں وتی حقوقاں دستبردار نہ بوتا، اے عمر ءِ تہ ءَ پیری ءِ تہ ءَ دو قدم دیما شتگاں، دو قدم پشتا نیاتگاں۔ منی براس واجہاں، مئے شمارا سرا ذمہ داری سخت بازاں۔ ہمیکا ذمہ داریاں کہ اے قوم ءِ ذمہ داری مئے شمئے سرایاں۔ ما اے گپا سرپدوں کہ بازیں جاگہ اگر بازیں مردم نندی یا کہ بازیں پلیٹ فارم ءَ کجام سنگت باں، آئی پروپیگنڈا کاں کہ واجہ اے مولانا صاحب اے یا پلانا صاحب اے، پلانا صاحب اے۔ مرچی ما گوشاں کہ ہما مردمانا اے مولانا نئے، اے بلوچستان کو حق دو، بلوچ کو حق دو، اے بلوچستان ءِ تحریک اے۔ آ تحریکا چاہے مولانا چسکا، آ تحریکا ہر شخص و ہر فرد ہر دیما با، ما اول کردار ءَ، اول دستہ ءِ کردار ءَ ادا کناں، آئی ہمراہ باں۔ منی واجہ، پنجگور ءَ کہ ما وتی دھرنائی کیمپ جتا، پنجگور ءِ 90 پرسنٹ مخلوق ءِ اخلاقی و سیاسی سپورٹ آ گوں شما گون بوتا، گوادر ءِ مخلوق ءَ، بلوچستان ءِ مخلوق ءِ دلارا کٹتا۔ شما اے جذبات ٹوٹل بلوچستان ءَ شتا۔ مرچی مولانا ءِ اے تحریک گس گسا مئے ہر ماس ءِ، مئے ہر گوار ءِ، مئے ہر براس ءِ دپا ایں۔ لہذا ما اے گوشگ لوٹاں کہ وتی ملک ءِ حاکمانا، اے حکمرانانا، منی واجہ، ما یک گپے ءَ بے خیال بوتوں کہ ادا ما مہنگائی ءَ گندگایاں۔ ایشی ہما وڑ مہنگائی ءَ را کرتا، روزانہ مخلوق خودکشی کنگائیں۔ آیا دہشت گرد تو ئے کہ مہنگائی کنگائے یا دہشت گرد مولانا گوں وتی ٹیما؟ منی براساں، منی سنگتاں، وتی حوصلہ بلند بکنے۔ بلے وتی طاقت ءِ مظاہرہ کاں، بلے وتی قوت ءِ مظاہرہ کاں، اے چے کرت کاں؟ ہمے وڑ من کہ گوشت، بے شک تو بکش، ظلم بکاں، آس بجاں، بلے من دار ءِ سرا حق گوشاں، چپ نہ باں۔ شما نے سرپد بوگائے؟ تو ہرچی کا کہ ظلم بکاں، آس بجاں، من پھانسی ءِ تخت ءِ دار ءِ سرا وتی حق ءَ گوشاں، یہ چپ نہ باں۔ اے گپا سرپد بو کہ مئے قوم ءِ مفکراں داتا، اے مئے دانشوراں داتا۔ منی براس، ما پدا یک برے شمارا اے گوشگ لوٹی ہما قوتانا کہ بلوچستان ءِ مخلوق ءِ حقا مرچی آتا ہرا بداں۔ ما وا اے ملک ءِ آئین ءِ تا نشتگاں، اے ملک ءِ قانون ءِ تا نشتگاں، آئین ءِ دائرہ ءِ تا نشتہ وتی حقاں لوٹگایاں۔ مرچی ما گوشاں ٹرالر ءَ گلیں، آیا اے گناہی؟ مرچی ما گوشاں تو مارا روزگار دات کرت نہ کنے، مئے بارڈراں پچ کن، ما وتی وت روزگار کناں، تو اشرا مارا نیلے، گناہی؟ مرچی ما لاپتہ افراد گپا جناں مردمانی، آیا اے گناہی؟ مرچی ما وتی سائل و وسائل گپا جناں، اے گناہی؟ ما بلوچ ننگ و ناموس گپا جناں، اے گناہی؟ ما و حیراناں، مرچی ہمے گناہیا ادا پنجاب ء تک نواز شریف گوشی، جاگ پنجابی جاگ، تینوں پگ دی لگ گئی آگ، درے پنجابی ادا یک جاگہ ما گناہی نہیں۔ مرچی پشتون گپا جاں گناہی نہیں، سندھی گپا جاں گناہی نہیں، صرف بلوچ گپا جاں بلوچ واسطہ گناہی۔ انا منی واجہ باز بوتا، نوں بس بکن۔ باز تو بلوچ ماسارا گریائینتا، باز تو بلوچ گوارارا گریائینتا، باز بلوچ براسارا گریائینتا۔ نوں بس کن، چو مبی کہ بلوچ باندا تئی ماسا بگریائینی، چو مبی کہ بلوچ باندا تئی براسا بگریائینی، چو مبی کہ بلوچ باندا تئی گوارا بگریائینی۔ وقت حالات ہمیشیں، وقت تقاضا ہمیشیں کہ تو بیا مخلوق بلوچ، بلوچستان مخلوق حقاں بداں۔ شمئے منتواروں اور شمئے شکریہ ادا کنی کہ شما منا عزت را بخشات۔ بلوچستان مئے گسے، مئے ماسیں سرزمین بلوچستان۔ مارا یقین ہے کہ اللہ پاک زندگی اور موت ء وعدہ اللہ پاک ء کرتا ہے، ہمائی دستایا۔ مئے موت اور زندگی ہمائی دستائیں، مئے رزق ہم ہمائی دستائیں۔ اور اے مئے ماسیں گلزمین ہے، مارا یقین ہے، ما دعا کنا، اے اللہ پاک، اے خدا، مارا اگر موت دیے، آ عزت ء موتا بدے، ما وتی ماسیں سرزمین ء اشی آغوش ء تا دپن بباں، وتی ماسیں سرزمین ء بغل ء بباں۔ آ وڑیں بے عزتیں موت مارا مدے، یا اللہ، آ وڑیں بے عزتیں موت بلوچستان ء مخلوق ء را مدے، بلوچ عوام ء را مدے، مارا عزت ء موت بدے، ما مراں، پہ وتی عزت ء مراں، پہ وتی ننگ و ناموس ء مراں۔ شمئے منتواروں۔ عزم ہے یہ نوجوانوں کی، امیدوں کا محل۔ زندگانی چل رہے ہیں جو اندھیروں میں بہت۔ آ گئے ظالم لٹیرے، دیش کا سوال ہے۔ ان لٹیروں سے بچائے مال و سامان کو۔ گیس، پانی، لوڈ شیڈنگ کے مسائل۔ سوچا ہے کبھی اب کچھ بھی ہو، ہر حال میں اپنا حق لیں گے۔ سوچا ہے کبھی اب کچھ بھی ہو، ہر حال میں اپنا